بسم الله والحمد لله والصلاة والسلام على رسول الله وبعد نبي صلى الله عليه وسلم السنة بوزن قاعدة عندنا أصول إن بشي ضرورات بوزن نولي سنة بوزن أفري متعلق مزج جاس الدلم الدرس كتاب فقه السنة قواعد وضوابط خياري لكده دكتور أحمد علي القرني نيتو ماذا فايبر إلى خدج القاعدة الثالثة لزوم القصد والتوسط في فهم السنة لزوم القصد والتوسط في فهم السنة والعمل بها والدعوة إليها قد النبي صلى الله عليه وسلم سنة بوزون ما زي قد dormiyan gudi solo dormiyan mani Nabi Sallallahu bujjidiyat todo beş ne buziba Nabi Sallallahu Aleyhi Züddür gujjiyat todo beş gudi faytto yanımmadı no godi kella hikmata se no godi ba en godo qasd mani durut خده والتوسطي خده اعتدال dormiyan tago bedati no godi ba Nabi Sallallahu Aleyhi Wasallam odur bade tecavüz godi ya indilla sunnato edino diba odur ma sunnato de bala gali godi indilla sunnato dena fari sunnato de indilla inkar godi eno no ba odur lazım kam yani zoruri lazım tu zodi sunnato buzu sodole buzu sodole tu sunni মানুষ soyi oto sodole odur indilla amolon maziu sunnato amolon maziu khoydinilla buzon made adinilla amolon maziu অদিন দিলা বেশ আমল নকরিবা ইসলামে বেশ নগদতল্লা আর ইসলাম যুদ্ধ গুজিয়ান এরিনো দিবা ইনকার করি কম কালা গুজিয়ান কই আমি বেশি করি পারি সই নয়ব ইয়ান আত্ম নাকাটা কইয়ারে ইনলা দাওয়াত মাজিও Nabi Sallallahu Aleyhi Wasallam davet davet diyor şimdi diyor Nabi Züddü davet din legu davet diyor hep dur diyor. هذا بعيدا عن الغلو والتقصير خيرين الله بعيدا عن الغلو والتقصير غلو ماني تجاوز قدم هذا بعض زنقي والتقصير إلا غرف رضيت ترى بعدي قدي بلون خم قدي بلون خمه فلان ادو براون نقولون يبوي ديك صح وكلام الطريق النبي صلى الله عليه وسلم خد ذروني ما تركتكم هاي تمارا ريز دلما يردي دلما تورا ريز خد ما أمرتكم به من شيء فأتوا منه ما استطعتم تمارا يعني زيادة عمر قد جي يعني تورا سدود فاريد دلما وما نهيتكم عن شيء هذا تمارا زي مانا جي هذا فاجتنبوه تمارا يعني ارجعوا الله عز وجل قد صحابة كلام كله يا أيها الذين آمنوا لا تسألوا عن أشياء إن تبد لكم تسؤكم أو مؤمنون تمارا نبتو سيز أكل سؤال نقول तुम्हारा मुमकिन सीजन सवाल को ले तुम्हारा वाला नुकसान है वो तुम्हारा वाला नहीं हमारी तुम्हारा वाला मुसीबत है वो तो के लिए भी तुम्हारा ज़हन कोई अनल पुनिया रामल को दे लंबा सवाल ना बच्चों नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम कोई साहब कुल सवाल कर रही थी सवाल कर नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम तुम्हारा आता है दफलो जियान हाँ कोई अनल अमल करो जियान माना कुछ नहीं दफलो खुदा आगो मतलब बनी इस्राइल तरारी هذا حالك يقولون ده يقول تقولي بيجي سؤال قلت جوده سؤال قلت ترى قدي أنا عمل نقدر طيب عبد الله بن محمد بن عائشة التيمي يبقى عالم تعالى قدم أمر الله تعالى عباده بأمر إلا وللشيطان فيه نزعتان فإما إلى غلو وإما إلى تقصير فبأيهما ظفر قناعة الله يبون ده كله ده عمر قل له خلنا كهامور حمله يده يعني ما شيطان تدين كتاعه راساسي خاناسي نوله خود نوره تجاوز كذا بعد بيش كذا بايبو حالك قدي فلا بالله على خود نوره زدو
হয়ে করতে হয়ে দূর নগরা বিয়ে তো আরো কম করা পাবো নগরা পাবো গাড়ি করা পাবো ইয়ান উল্টা করা পাবো শয়তানে ইনলা করে খনো ফাটিতে যদি ইনলা খনক কেন সুজম্মা ফালা বেজে হইলে খালাস ফাটি দিন মতো গুমরা করে গেলাম ইন্দিল্লা শয়তান গদিতে ইনসানের বেশি ইনলা হেরস করে يعني নাচ গদি বলা বলা وقال أبو العالية يخد أبو العالية تابعي الرياحي مفسر فقيه ده تعالى قد الله عز وجل يقول إن الذين قالوا ربنا الله ثم استقاموا آياتي من مزه يبقى التفسير مزه الذين أخلصوا الدين والعمل والدعوة هذا معنى شيء إن الذين قالوا ربنا الله الله قد زيتنانك إيمان إني ربنا الله خير إيمان إني الله قا عبادة المستحق على الله إيمان إني إن خير سچ إيمان إني ثم استقاموا طب هذا الدين لدور تكي دين مطابق دور تكي دين تجاوز نو دين بعد نازا তাই এবার তফসিল মে হদ ইস্তেকামা মানে বলে যেটা নাকি দিন লইয়ারে আমল লই দাওয়াত লই ইখলাস করে চললে يعني নবী সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম কই ইয়াম মতাক বরাবর চললে করতে ইমাম সামানি হদ خير الدين النمط الوسط الاوسط الذي ليس فيه غلو ولا تقصير دين القدم خونك كان عبادت خونك كان هم بالا خونن قال زين نকি فهم مازه درمیان زين اسيان زين مد غلو নাই تقصير নাই ওদের বা তাজাউজ নাই করতে দিয়া তোর বেশ গরম নাই ইয়ার তোরে কম গরম গালি করে না নুকসান গরম ইয়ান নগরম ইয়ান উল্টা করে বলেন এ নাই طبعا بدات يقول جمهور يقول خوارج شيعة روافض إلا أشاعرة معتزلة اللي زنون نعم كل خبر بدات فاتي كل صوفية وغيرها بكلون غلاة الصوفية بكلون ترى النبي صلى الله عليه وسلم سنة ترى كي قلت نولة تجاوز قدي ولا بيش قدي ولا نولة سنة أولى قدي ولا كذا ولا نقولي تلا يتلا بدات فاتي ما قول قدي تلا سبحان الله صاحبي قد يا رسول الله ظلم ماذا إلا ميدان تابش جهة تابش ما ظلم ماذا فاني ودكيك زعم ماذا فاني إلا چشمه دكتيريا تو بعد إلا غلا غاس كن دكتور غلا تلا غلا دكتور شنو دكتور خايف هذا إلا تو تاه قد يا رسول الله لكن تو يا جاسد دو عايز زعيم ما تعرف زين زندي بصر أبدا غدي زين فادو ديك كله نصر ماذا إتلا أبدا تقوى إلا أبدا خنا ماذا النبي صلى الله عليه وسلم قد يا فلان إني لم أبعث بالرهبانية هو فلان هاي هذا الله يه رهبانية الفانسين نودي زندي بس هذا تقولي قطعن ناخاي نولو خام تام تقولي بياتين نقولي منشور دولا نوي شو بيش غندا بعد هذا الله ين الله فايدة نقولي هذه أنا الله فانسين نودي هذا دين الله نو هذا ولكني بعثت إلى بالحنيفية السمحة الله هذا فانسين دي حنيفية سمحة الله يدي دين حنيف معنى كي يعني شركته بدارته إلا الله نفر مانتو هوتي هذا سوي ماذا يبغى دين السنة الرسول يبغى النبي تقول هذا هلا دين الله هذا فرايدي هذا السمحة آسان تكلف ناي دين هذا تبغى تقول فدي الله توه دين هذا تبغى تقول نوخه تو هذا نفدي بقى تو هذا الله بياي قلت هو فشيء هم هذا هو قط بعد صلاة هو بدي فاهم دلوقتي هو মানুষের দলতে হয়ে মানুষের দলবদি আনা সোয়াফ এখানে হচ্ছে সাহিত্য বদি আন এখানে আবাদত সিলেট রাহিম জন্নত গোলনের সবব ডল আবাদত আন মা বাবাদের এক গলা সারা খাওয়া বাদে বিড়ি বানিয়ে এক গলা সারা খাওয়া বাদে তুই পয়সা কামাই দেন ডল আবাদত ডল সদকা তুই কমাইছ তুই মুখ গালে আসি বাদে খুশি করে দিতে মুখ ফদ করে দিয়ে ইয়ান একটা ডল সদকা তো তুই দিল্লা মেহমানদারি করে বাদে সদকা ইয়ান ডলকে সদকা জন্নত গোলনের আশা আল্লাহু আকবার আর দিনের মধ্যে কোন আছে الله هذا تجاوز نقران صيغري وصدق والله أعلم